بسم اللہ الرحمن الرحیم۔ میݙے ناظرین، اڄ میں تہاکوں کتاب دوست، علم دوست، صاحب نظریہ، ہک عظیم دانشور مفکر جناب محبوب تابش دا تعارف کرواوݨ چاہنداں، انہاں دی اپݨی زبانی۔ تابش بھائی، تہاݙی مہربانی ہے۔ اڄ اساں تہاݙی لائبریری اچ موجود ہیں، تہاݙیاں کتاباں ݙیکھ کے بڑی خوشی تھئی ہے۔ تہاݙی ذاتی لائبریری سارے واسطے ہک مثالی لائبریری ہے۔ جناب تابش صاحب، پہلے تساں اپݨا تعارف کرا ݙیو۔ شکریہ دلبر مولئی صاحب، میݙا تعارف بس کیا ہوندے، اساں جیڑھے طبقے دے لوگ ہیں سئیں، اساݙا کم ہی ساݙا تعارف ہوندے۔ اساں جتا ڳنڈھوں تاں موچی ہوندے ہیں، رڑھ واہی کروں تاں ڄٹ کسان ہوندے ہیں، جے سلھ گارا کریندے کھڑوں تاں مزدور ہوندے ہیں۔ میں ویسے ہک چھوٹی جئی وستی ہے دیرہ غازی خان دی، شادن لنڈ کولوں ایویں 2، 1.5 کلومیٹر پچادھ تے کوہ سلیمان دے دامن اچ وستی گھمݨ اوندا ناں ہے۔ اتھوں دا میرا ڄم پل ہے سئیں، اوہی میرا پیو ݙاݙے دا وطن ہے تے لنڈ قبیلے نال تعلق ہے۔ بس محنت مزدوری کریندے، پڑھدے، رلدے پھلدے ملتان آ پہنچے ہیں تے ملتان نال ہی واسطہ ہے اڄ کل۔ ماشاء اللہ، تساں انج ویلے ملتان دے ساکن ہو اور تہاݙی شادی وی احمد پور شرقیہ تھئی ہے، تے لیکن اساں ایݙو وی امید ہے تساں اپݨی دھرتی، اپݨا وسبہ، او وی نہ بھلسو، جیویں تساں اپݨے علاقے دی خدمت کریندے آئے ہو، زبان دی، وسیب دی۔ تے اے مثالی ہن، تہاݙا رسالہ وسوں ویڑھے، جیڑھا اساں سالہا سالہا کنے پڑھدے پئے ہیں، ہک مثالی ہے، جیندے کئی نمبر وی ہن، جیندے وچ مشہور ہے احمد خان طارق نمبر، اشو لال فقیر نمبر، اقبال سوکڑی نمبر، عاشق بزدار نمبر، عزیز شاہد نمبر وغیرہ وغیرہ۔ تے ایں حوالے دے نال تہاݙیاں کئی کتاباں وی ہن۔ میں دوستیں کنے، آپ ہوݨیں کنے گزارش کریساں، سارے دوستیں کوں ݙسو، تہاݙا اے قلمی سفر، ایندی بنیاد کیا ہے تے کیہ تک پہنچے؟ اساں کیونکہ بنیادی طور تے دامان دے لوگ ہیں مولئی صاحب، تے مینہ بارش ساݙے جیوݨ دا کل وسیلہ ہے۔ بابا توں ہک منٹ آرام کر، میں انکل نال آ ڳیاں۔ تے اساں ویسے تاں کوئی ایز سچ جیویں پروفیشنل لکھݨ والے لوگ ہوندن، کوئی وݙے اوں طرح دے پروفیشنل لکھاری نہیں۔ اساں ہک طرح دے مطلب شیفرڈ پوئٹ ہیں، آجڑی شاعر ہیں، جیڑھے بھیݙاں ٻکریاں ڳویں چریندے ہوئے کوئی کن تے ہتھ رکھ کے ایویں ٹانگ لا گھندے۔ اور ہوں تنہائی وچوں، کلہیپے وچوں اور اوندی مونجھ وچوں ہی اساں لکھݨ دا سفر شروع کیتے اور لکھݨ سکھے سے۔ آغاز شعر کولوں کیتے، بعد وچ نثر والے پاسے وی آئے ہیں۔ تے سو اساں نہ تاں کوئی عالم فاضل بندے ہیسے تے نہ کوئی ایں طرح دے وݙے تخلیق کار ہیں۔ اساں بنیادی طور تے بس او آجڑی لکھاری ہیں، آجڑی شاعر ہیں، شیفرڈ پوئٹ ہیں۔ اے تہاݙی عاجزی اور انکساری دا برملا اظہار ہے، لیکن اساں تہاݙی قلم اور اوندی طاقت کنے واقف ہیں۔ تے اللہ تہاکوں مزید سوبھ ݙیوے، تہاݙے قلم اچ اللہ مزید طاقت ݙیوے۔ تساں پی ایچ ڈی اردو وی ہو، لیکن لکھدے سرائیکی اچ ہو، ٻولیندے وی سرائیکی ہو، اے وی سارے واسطے ہک اعزاز ہے۔ میں ایویں ݙسیساں کہ تساں ایم اے اردو کیوں کیتی ہے اور اپݨے کتابیں دا ناں ݙسیسو۔ میں مرشد ویسے ایم اے ٻنہیں مضامین اچ ہی کیتے، لیکن میرا ماسٹر سرائیکی زبان اچ ہی وی ہے۔ اردو وچ ایں ڳالھوں کیتا ہئی کہ اردو وچ روزی روٹی دے حوالے نال زیادہ مواقع ہن۔ سرائیکی وچ اوں ویلے تاں بالکل ناں نشان ہی نہ ہوندا لیکچررشپ یا ایں طرح دیاں چیزاں، جیلے اساں ایم اے سرائیکی کیتا ہئی۔ ہݨ تاں ماشاءاللہ اچھے بھلے مواقع روزی روٹی دے سرائیکی دے حوالے نال وی ہن۔ ول میں جیڑھا ایم فل کیتا ہئی، اوں ویلے اتھاں جیڑھا ہے سرائیکی ایم فل وی اے نہ کرویندے ہن، مطلب کوئی یونیورسٹی نہ کریندی، نہ بہاؤالدین، نہ اسلامیہ، نہ گومل۔ اوپن وچ تھیندی ہئی تے میں او اوپن والی ایم فل افورڈ نہ کر سڳدا ہامی، مالی طور تے آوݨ ونڄݨ، کلاس گھنݨ، میرے اتنے مسائل ہن۔ ول میکوں مجبوراً اردو وچ ہی ایم فل کرݨی پئے ڳئی، لیکن میں اوندا جیڑھا موضوع رکھا ہئی، او سرائیکی نال متعلقہ ہئی۔ اوندے وچ ہئی، اوندا میرا موضوع ہا، چار شاعر ہن، انہاں دا خصوصی مطالعہ، ݙو اردو دے ہن، ݙو سرائیکی دے ہن۔ تے میرے ٹاپک تھیسس دا ناں ہئی جدید اردو اور سرائیکی نظم کا تقابلی مطالعہ۔ ماشاءاللہ۔ اوندے وچ اردو دے جیڑھے ݙو شاعر ہن، ثروت حسین اور مجید امجد صاحب ہن، تے سرائیکی دے جیڑھے ݙو شاعر ہن، او رفعت عباس اور اشو لال سئیں ہن۔ سو او کم وی میرا سمجھو ہیندے نال ہی ریلیونٹ ہے۔ ول میرا جیڑھا ڈاکٹریٹ دا تھیسس ہے، میکوں کیونکہ فلسفے دے نال تھوڑا شغف ہے بنیادی طور تے، یا میکوں چنڳا لڳدے فلسفہ، تے میرا ڈاکٹریٹ دا تھیسس جیڑھا ہئی، او ہئی کہ 20ویں صدی کی اردو نظم کے فلسفیانہ مباحث۔ تے زبان کوئی ہووے، میں سارے نال پیار کرینداں، کہیں نال میکوں نفرت کائنی، لیکن صاف ظاہر ہے اپݨی ماں ٻولی نال میکوں ودھ محبت ہے۔ ماشاءاللہ، اپݨے کتابیں دے اور نمبریں دے ناں دے رہن ساکوں تفصیل نال ݙسیسو۔ جی، سوری، او میں بھل ڳیا سئیں۔ ترتیب وار میں زمانی ترتیب نال تہاکوں ݙسیندا اپݨے کتابیں دا۔ پہلی کتاب میری عیبوں خالی سیرت دے اتے ہے سرائیکی وچ۔ زندہ باد۔ اور جیڑھلے چھپی، یعنی 2006 وچ اے چھپی ہئی، اوں ویلے تک دیاں سرائیکی وچ چھپݨ آلیاں تمام کتابیں کولوں اے ضخیم کتاب ہئی۔ بہت خوب۔ یعنی 2006 وچ میری کتاب توں زیادہ ضخیم کتاب سرائیکی وچ کوئی نہ چھپی، نہ نثر دی، نہ شاعری دی۔ اوندے بعد میرا سفرنامہ آیا سرائیکی وچ رول گابا دے ناں نال۔ تے اوندے بعد ول عشق پندھیڑو وکھرے ہک منصور حلاج دی سوانح ہئی، او پہلے تاں میں لکھی سرائیکی وچ ہئی، لیکن او پہلے چھپی اردو وچ عشق رستے اپنے دے ناں نال، اوکوں میں ول اردو وی کر گھدا۔ اوندے بعد ول میرا ہک ترجمہ چھپا، اوشو ہک انڈین فلاسفر ہئی، انہاں دی کتاب ہے دی ایور پریزنٹ فلاور، اوندا میں اردو ترجمہ کیتا گل دائم دے ناں نال۔ اوندے بعد ول میری ہک کتاب آئی خواجہ فرید دے اتے، انہاں دی شاعری تے، انحد مرلی دے ناں نال۔ اوندے بعد ول میری کتاب آئی، کتاب ہے میر داد، ہک لبنان the writer ہے میخائل نعیمی، انہاں دی کتاب ہے، او ویسے ترجمہ تاں او پہلے تھی چکا ہئی، امرتا پریتم نے کیتا ہئی، میں ول اوندی تدوین اور ترجمے تے ولا کم کیتا۔ اوندے بعد ول میری کتاب، ہاں، ہک وچ بھل ڳیا ݙسݨ، اے گل دائم دے بعد میری اڳلی کتاب آئی سرائیکی قومی تناظر، او سرائیکی قومی مسئلے دے اتے ہے۔ اوندے بعد ول جیڑھا ہے، اے ݙوجھی کتاب آئی۔ اوندے بعد ول میری کتاب آئی اقبال دے اتے۔ میں او ݙیہدا پیاں وی تساں اپݨی کتاب وچ لکھیے کہ اے میں سپیشلی ݙسݨ چاہندا، اے ضرور آوے۔ او متنازعہ کتاب نہیں، متنازعہ تاں او ہوندے۔